لہتے گوشی کہ ڈیہہ ءِ تہا کہ ظلم بیت، جبر و تشدد بیت، مخلوق بیگواہ بنت، شپیں لنجیں شپاں ماس گرینت، پیریں پس ارمانانی شکار و دلترک و دلپٹ باں۔ ہمے درا یک شاعرے گوشیت، تو پہ سرانی گڈگا زند ءِ خیالانا کشے، پہ سندگا داشت کنے پلاں چہ بوتالانیا۔ زوراکاں ہمے پیغام دیگ لوٹے کہ شما مزنیں وہدے و مزنیں ساہتے ءَ پروم ءِ مردمانا بے واب کرتا۔ پروم ءِ ہما پس و ماس کہ وتی زہگانا وانینگی لوٹت، آئی ءِ ارمانانا تو گوں ہاکا ملائینتا۔ پروم ءِ مخلوق مسقط و دبئی ءَ پوریاتی گری کرتا کہ منی زہگے ڈاکٹر و انجینئر بہ بیت، تئی ظلم و جبر و بوٹاں آرا بیواہ کتا۔ بلے پروم ءِ زندگیں مخلوق مرچی ءَ تک ءَ ہم معافی نہ لوٹا و زرنگ ءَ پہ وتی حق و پہ وتی غیرت ءَ۔ چہ منی نیمگ ءَ پروم ءِ کلیں مخلوقانا سلام۔ منی واجہ و براساں، ما یک ملکے ءِ تہا نشتگاں، ملک ءِ نام ایں پاکستان۔ 75 سال ایشی عمر انت۔ اے تمامیں وقتاں بے زمانی ءَ چہ پیر و کماشیں مخلوق، برے من تحصیل ءَ درخواست داتا، برے من کوئٹہ ءَ شتا درخواست اش داتا، برے میر متبرانی حدا شتگن، برے لیڈرانی حدا شتگن کہ پروم ءِ تہا یک شریں مخلوق آسراتی زندے بگوازینی۔ شما زمانی ءَ بگر تا مرچی ءَ پروم ہما گیمرتگیں علاقہ انت، ایشی تہا ملامتی منی اسدی ہم ہستن۔ ما اے وڑیں ٹہلا و ٹوئیں گپا نہ جنیں منی براس۔ من ہمے سرپد انت کہ ملک ءِ تہا انصاف بہائے بیت۔ ما ہمے سرپد ایں ادا ملک ءِ تہا پسند و ناپسند ءِ سرا چیزاں چارگ بیت۔ ما ہمے سرپد آں پنجگور ءِ مخلوقانی سنگ و پارسنگ کنگ بلاہیں پیمانے ءَ اے ملک ءِ ہما مردم کہ وترا حکمران و حاکم کننت، آ ترازو کہ آنی دستا ایں، تنگسی مئے مخلوق ءَ و بلوچستان ءِ مخلوق ءَ اودا شریں انصافے ندی ترازو ءِ تہا۔ نوں گپ ایش انت کہ ما وتی اے زند ءِ تہا ہر مردمے کہ زندگ بوگ لوٹی، اللہ تعالی ءَ آئی ءَ اے زمین ءِ سرا کہ آئی ءَ پیدائش کرتا، ہر ماسے و ہر پسے و ہر براسے ہمے امید ءَ کنت کہ من یک آسراتی ءِ زندے بگوازینیت، من وتی زہگا شریں سوری بدین، من وتی زہگا شریں تعلیمی بدین، وتی زہگ ءِ علاج ءَ کرت بکنی۔ بلے تننگسی بازیں مخلوقے کہ بیمار بنت، بازیں سیال و وارثانی حدا ریاں چندہ ءَ کننت۔ بی این پی عوامی ءِ بنکی پالیسیانی تہا اے رندی کہ مئے پالیسی انت، ما ہمے سرپد بنت، مارا کسانیں مدتے ءَ کہ موقع رستا، 2028 ءَ تاکہ 23 ءَ، اے پنچیں سال ءِ دوران ءَ پنجگور ءِ تہا چی کہ من کار کرتا، وقتاً پہ وقتاً ما جلسیانی تہا ایشانی اظہار ءَ را کرتا، بلے ما ہمے سرپد بیں، اے الیکشن کہ انوں بوگائیں، 8 فروری ءَ 2024 ءَ اے رندی بی این پی عوامی گوں وتی واضح، جامع، شعوری فیصلے ءِ سرا اے گپ ءِ جار ءَ پروم ءِ اے سرزمین ءِ دل ءِ سرا جنگ ءَ انت کہ آؤکیں وقت ءَ بی این پی عوامی کوچہ جاتانی خاطرا یک بہتریں منشورے، یک بہتریں مینیفیسٹوے، یک بہتریں پالیسی یے، یک جامع اندازے ءَ زرتا دیما رہگا انت۔ آئی ءِ تہا اولی گپ ہمیش انت کہ پروم ءِ مخلوق، سات کلکور ءِ مخلوق، گر، نکور، گچک ءِ تمام علاقانی مخلوق بجلی ءَ بی این پی عوامی گوں وتی پالیسی ءَ علاقہ ءَ بیاں سر بکن۔ کوئی پروم ءِ تہا یک گریڈ اسٹیشنے، مزنیں پیمانے ءَ مئے جہدے بوتا، گریڈ اسٹیشن ءِ یک منظوری بوتا، تنیگہ سے چونکہ کار اسٹارٹ نہ بوتا، ما وقت ءَ ساری ہچی نہ گوشاں، بلے ما لوٹاں آؤکیں وقت ءَ کہ ادا مستریں گریڈ اسٹیشنے کہ 30، 40 کروڑ روپیہ را جوڑ بی، آ ہمے پنجگور، ہمے پروم ءِ سرزمین ءِ سرا جوڑ بہ بیت، تاکہ ارد و گرد ءِ مخلوقاتانا ادا بجلی سپلائی کنگ بہ بیت۔ اے ہم مرچی ما اعلان کنگ۔ و ہمے سلسلہ پروم ءِ تمامیں روڈ، اے مخلوق ءِ کہ تکلیف انت، شاہ کہ ملک جوڑ بوتا اے مخلوقات ءِ تکلیف انت۔ دومی مئے ایش انت کہ ما اے علاقہانی تہا، تمامیں علاقہاں ساتھ ساتھ پروم ءَ تا کہ ڈی سی ءِ دفتر ءِ روڈ ءَ بگر تاں کہ پروم ءِ شم ءِ سرا ایشرا شریں و جوانیں یک روڈے ما بدیت۔ سیمی، مئے مخلوقات زمیندار انت۔ مئے مخلوقانی مستقبل دو پالیسی بلوچ ءِ کردار کشی انت۔ نیشنل پارٹی بالکل اسلام آباد ءِ بی ٹیم انت۔ ہمے خاطرا اے چاریں استالے زرتگ انت و گردگ انت۔ چار استالے کہ زرتا گردگ انت، شما پروم ءِ، ما پیشا وتی عیسائی ءِ جلسے ءِ تہا گو، پروم ءِ پیریں مخلوق اے چیزا سرپد بنت۔ یکے زاگ ءَ کہ سک شیطانی کو، مری انگیٹی سرے رزانے پروشتے، ہادینے، پسی ءِ پادگے پروشت، گڑا مخلوق ءَ اشرا گو، واجہ ما بریمیزی ءَ، اے واجہ اے و سکے استالے۔ نوں اے نیشنل پارٹی ءِ چار استالاں، اے نوں سکیں بے وڑیں استالاں ایش۔ دروگا چہ بگر اشانی ءَ فطرتاً اے بلوچ ءِ دوست نہ بنت۔ مرچی شمارا اے مبارکبادی ہم من دئینے، چیدگی روڈ ءِ واسطہ ما مزنیں قربانی ءَ داتگ ات۔ مزنیں پیمانی ءَ 27 ارب ءِ چیدگی ءِ اے بلاہیں روڈ ٹینڈر بوتہ، اشی کار شروع بی، ٹینڈر بوتہ اش۔ تو آؤکیں وقت ءَ انشاءاللہ چیدگی اے گر سائیڈ ءَ آپانی ءَ ادا پروم ءَ ہم اے روڈ کیت، پدا چہ سٹی ءَ اے روڈ کیت، دیم پہ بلیدی ءَ ٹچ کاں آؤکیں وقت ءَ انشاءاللہ۔ تو مئے ہر پروگرامے پہ بلوچ ءِ آؤکیں وقت ءِ، آؤکیں نسل ءِ، اے قوم ءِ بہتری ءِ خاطرا بی این پی عوامی بحیثیت قوم زندگ بوگ لوٹی۔ بلوچ ءِ ثقافت ءَ گوں یکجہتی ءَ زندگ بوگ لوٹی۔ بلوچ ءَ گوں رسم ءَ زندگ بوگ لوٹی۔ بی این پی عوامی ءِ بلوچ ءِ زہگ زالبول ءِ اے مخلوقاتانی کڈک ءِ دیمپان بوگ لوٹی۔ اور جمہوری طریقہ کہ مئے اسٹرگل ءِ جہد و جہد کنگا، اے مئے قانونی و سیاسی آئینی حق ءِ بین الاقوامی دنیا ءِ تہا تمام مخلوق جمہوری طریقہ ءِ سرا وتی سیاست ءَ زورگ و دیما برگا انت، بلے مارا جتا ناتپاکی ءَ۔ پروم ءِ آبادی اگہ 30,000، 40,000، سر ہمدا زندگ بوگی۔ دو راہ، یک راہ ایش کہ وتی زہگاں بوانینی۔ بی این پی عوامی پیغام دئیگا شما۔ مئے پالیسی انت۔ یکے براسے یا یکے پسے زمبادہ زورگا انت، شمئے سرا یہ رہگا انت، دومی براسا بوانینی۔ چار پیسہ یہ بچی ءَ را بوانینی۔ منی دست بستگ انت کہ آرا تعلیم بدی۔ تعلیم ہما چیز انت کہ دنیا ءَ را جوڑ کرتا، بغیر تعلیم ءَ ہچی نہ۔ انقلاب آتگاں، تعلیم یافتہ مخلوق ءَ آتگ۔ ترقی تعلیم ذریعہ چے بی۔ سائنس مرچی اینکسا دیما شتا، بغیر تعلیم نہ شتا۔ ما ہمے امید کنیں کہ ہر زمباد والا وتی یک بچے، براسے، ہمساہگے وانینی۔ چیا ساتھ اے خاطر شمارا گوشگ لوٹیں کہ ما دومی نیمگا چے کنگ لوٹاں، ما ادا سولرائزیشن ءَ کوچگ ءَ آرگ لوٹاں۔ شمسی توانائی ءَ بی این پی عوامی آؤکیں وقت ءَ منشور پالیسی ہمیش ایں، ہر غریب مسکین مخلوق ءَ را 20، 25 ایکڑ زمین ہست، ہر مردم ءَ را بی این پی عوامی آؤکیں وقت ءَ سولر داں انشاءاللہ۔ اے گپ ءَ من چو سوالی ءَ انچو گوات ءَ جنگ ءَ نہ اوں۔ ما ہرچ وعدہ زمانے ءَ چہ کرتہ، مارا پورا کرتہ، کانٹی پروم ءَ رمب پہ سنگ بندارینتہ، روڈ نہ بوت۔ واجہ محمد وفات بوت، ہمارا بستہ بچار شر بستہ، یہ سنگاتے کو شدہ گاڑی بستہ۔ زمانے ءَ مارا باز سکارینتہ۔ حالات و واقعات وت مئے استاد انت۔ ظلم و جبر مئے مستریں استاد انت۔ استحصالی نظام مئے مستریں استاد انت۔ بلے یک گپ ایش انت کہ ما وتی منشور ءِ ساتھ ساتھ شمارا ایشی ہم گوشگ لوٹاں کہ ما اے روڈاں، ہرچی کہ روڈ ہستاں، اے روڈانی کنیکٹیویٹی ءَ تک کہ اودا کہ براں، فائدہ اے چی بی کہ من ایشی لوٹیں، اے منی خواہشاتے بوت کن، منی خوابے بوت کن، منی ارمانے بوت کن۔ اللہ تعالی چہ من مدد لوٹیں۔ بوت کن کہ اللہ تعالی اشتا ہچ شک نہیں کہ منی مدد تے کرتا، انگت منی مدد تا کن کہ بروم روڈ اگہ صحیح طریقے سرا ما شہر ءِ روڈ کہ جوڑ کرتگاں، یہ پروم ءِ روڈ انشاءاللہ شریں ترتیب ءِ سرا مارا موقع رسید، اللہ تعالی ہمیں مدد کو، پروم ءِ روڈ کہ چلا جوڑ باں، گڑا اے مکران یونیورسٹی کہ ما چلا جوڑ کرتا، اے صرف 1.5 گھنٹے ءَ ادا مئے گونڈیں گہارک و براس چمدا چہ بس کہ سوار باں یونیورسٹی ءَ بیگاہ کہ ادا ایرش۔ شمئے مخلوق ءَ صرف تپاکی ءِ ضرورت۔ اتفاق ہی شمارا دیما بارت۔ اتفاق ہی شمئے ترقی ءِ راز انت۔ ظلم ءِ خلاف ءَ اتحاد مزنیں یک معنی داری۔ اے ریاست ءَ اگہ انصاف نیست، ملک ءَ را وام ءَ گر انت، I am F ءِ وامانی سرا چلگ ءَ انت، فیکٹری بند انت، تمام کاروبار بند انت، مخلوق ءَ وتی سرمایہ را بنگلہ دیش ءَ شفٹ کرتا، مخلوق ءَ وتی سرمایہ را ترکی ءَ شفٹ کرتا۔ اے خواریں و لنگڑیں ملک ءَ پنجگور ءِ تہا ما 2200 کروڑ ءِ ترقیاتی کار کشتا آرتا۔ بلے ہمے مردم کہ منی مقابلے ءَ اوشتاتگ انت، اے مردماں گرد چے بوتا وجہ؟ اول و ایشی کہ اسمبلی ءِ تہا شما شتے چون؟ اے نیشنل پارٹی ءِ تمامیں لیڈرشپ و ورکر ءِ سر ءَ سوال انت کہ 2013 ءَ تو اسمبلی ءِ تہا ووٹ ادا نہ بو، شما تحریری صورت ءَ بائیکاٹ کو، شپ ءِ نیم ءَ شمارا کیمپ اش بو، آ کیمپ ءِ تہا شمارا ہارش گٹا دا، شمارا اسٹامپ پیپری گتش، شما بلوچستان ءِ دلالی کت۔ تو اے سرزمین دلالاناں ہچ نہ بخشی، ہچ وعدہ نہ بخشی۔ تو مرچی کائے کہ ما ادا سیاست کنیں۔ اے پروم ءِ غریبیں، مسکینیں، لاچاریں مخلوقات تباہ و برباد انت۔ تو آئی ماس و مستریں لیڈر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوتا دنیا۔ آئی سنت، آئی الفاظانی چناؤ، صحاباں گوں گپ، آئی تمامیں زندگی ءِ نانے ورگ، وسپگ، گردگ، دیوان، فیصلہ، مئے واسطہ ایک مشعلے راہ۔ تو کجام سیاست کنگا ئے؟ ترا اے سیاست کہ تو کنگا ئے، اے سیاست بلوچ رہنمائی سیاست تو نہیں۔